تھینک یو کہ دروشی پوائنٹ۔ منا آئیڈیا نہ بیتگ ادا بھی مردم سک باز منا دوست دارا، ادے مردمانی دوستی ہے، محبت ہے، مہر ہے۔ بلوچستان ءِ دگہ دمگانی وڑا تربت ءَ ہم مرچی 2 مارچ بلوچ کلچر ڈے بنائینگ بوگا انت۔ اے 2 مارچ بلوچ کلچر ڈے تربت کرکٹ اسٹیڈیم ءَ ضلعی انتظامیہ و ایف سی بلوچستان ءِ نیمگا برجم بوتگ۔ بلوچ کلچر ڈے ءَ مرچی جتا جتائیں اسٹال لگوک انت، کلچرل اسٹال، بک اسٹال، فوڈ اسٹال و دگہ بازیں است۔ بیائے ما شمارا پیش داریں کہ ادے اتکگیں مردم اے کلچر ڈے بابت ءَ چی گوشنت و ادا دگہ کجام کجام ایکٹیویٹیز بوگا ایں، آیاں کہ اسٹال وتی جتگاں، اے اسٹالانی بابت ءَ چی ما انڈسٹریز اینڈ کامرس ڈپارٹمنٹ، سمال انڈسٹریز ونگ ءَ چہ بلونگ کئیں۔ مرچی 2 مارچ کلچر ڈے ءَ ما ادا ڈپارٹمنٹ اسٹال ءَ ریپریزنٹ کنگ ءَ آیاں۔ مئے ڈپارٹمنٹ ءَ بھی ڈفرنٹ ورائٹی ہستاں کہ آ مئے ٹریڈیشن ءَ، مئے کلچر ءَ ریپریزنٹ کننت۔ منی نام محمد نورا ایں، امان گفٹ سینٹر اونر آں۔ اور ایشیں کہ منا باز وشی بوگا ایں کہ اے وڑیں پروگرام بھی، اور منی واسطہ خاص خاص وش بختی ءِ گپ ایں کہ مرچی روچ منی بوتنی ءِ روچ انت۔ انچوش من گندگا کہ بلوچ زالبولاں تو گونڈواں و بازیں فنکاراں کہ اسٹال بھی جتگ انت تو شریں جوانیں چیزے۔ و ما گورنمنٹ ہمے ہم اپیل کنیں کہ بایدیں بلوچی زبان و بلوچی کلچر حصے و آ اسکولاں یا کہ دگہ ادارہاں ریگولیٹ کنگ بہ باں اور وانینگ بہ باں۔ ما چونائیا بلیدہ گوں، ما ادا اتکگوں خاص طور پر کلچر ڈے واسطہ منانگ ءَ۔ و منا باز وشی بوت کہ مرچی من ادا گندگاں کہ دعائیں ہرچی کہ اسٹال لگتاں مئے بلوچی، جو کہ سندھ دود ربیدگاں، آ بھی ما چارگاں گندگاں۔ و ادا مردم بھی مچیں و ایکسپوژر بوگا ایں۔ و اشی توکا مئے مطلب باز سکگ بھی ملگا ایں، وڑ وڑیں مردم اشی توکا ہستیں۔ ما ادا باز مطلب نالج بھی رسگا ایں، یک حساب یا یک حساب مئے چین بھی بوگا ایں، ایکسائٹڈ، انجوائمنٹ بھی بوگا ایں۔ تو مرچی ادا اتکگے، ترا چی سکگا رستہ؟ نوکیں چیز تئی واسطہ چی بوتہ؟ نوکیں چیز ایش کہ ما ہرچی کہ ما تو گندہ کہ ما وتی بلوچی دود ربیدگ چیز لہتے ما بے حال کتگ۔ آ جو کہ سے ما نزاناں کہ چی بوتگاں یا کہ چی آں، ما ادا کان نوکی نہ گندہ کہ بھئی اے چیز بوتگاں، اے مئے بلوچی کلچر توکا ماناں گوں، مئے بلوچی کلچر حصہ گوں، ما ایشاں خاص طور پر گندگاں، ما باز وشی رسگاں۔ منی تعلق شہ پنجگور ایں۔ منی نام اعجاز حمزہ اور مئے کمپنی نام بلوچ حمزہ برادرز ڈیٹس کمپنی پنجگور، نوک آباد تس پنجگور۔ اور مارا تقریباً 13، 14 سال بھی ما بھی نائے سرا کارا ایں اور ماگے سرا کارا ایں۔ اور ہرماگ زیادہ تر مزوراں وتی جندے لوکل پنجگور۔ اگہ the production کہ کم بھی گڑا مجبوراً مارا پدا کمو ایران ٹچ کنگ پڑی۔ اور زیادہ تر مئے کوشش ہمیش کہ ما وتی پنجگور ہے، وتی جندے لوکل نا اور ماگ ہر چیز ہیں، آ نیشنل ہے، مارا انٹرنیشنل لیول آرگ لوٹاں۔ ما آرٹسٹ نور فاطمہ، منی تعلق شہ پنجگور ہے، ما شہ پنجگور اتکگوں۔ ایف سی، مطلب آئینی طرف آ چی، آئیں مار لوٹتا ادا۔ تو باز وشی بوگا ایں منا کہ ادا ما اتکگاں، ادا سک ماحول درا بلوچاں، بلوچی کلچر زانگ بوگا ایں۔ او کلچر رول ہمیش کہ مئے تنا گد و پچ نہیں، مئے زبان ایں پیسر۔ مئے زبان وت مارا ظاہر کن کہ ما بلوچاں۔ نوں باقی گد و مئے بلوچی ہمیشیں، آ وت ماشاءاللہ یک کلچر ءَ ظاہر کنگیوں۔ باقی چادریں پاگی آ مارا ہر وھد ءَ سرا ہاں، مئے گد مارا ہر وھد ءَ گورا ہاں۔ خیر چادر و پاگ ما ایونٹ بھی چیزی بھی ما سرا کناں، بلے مارا گد وتی کلچر ہر وھد ءَ لوگا ما ڈنا برواں، ما لوگا بباں یا ما ڈنی ملکا برواں، بلے مئے کلچر ہمیشی کہ مئے گدے پہچان بیتی، مئے کلچر، مطلب کلچر پہچان مئے گدے گوما بیتی گوں۔ درساں چہ پیسر شمئے لک منت وار کہ شما منا ویلکم کنگ ءَ۔ اور دومی گپ ایش کہ ما باز کم تربت ءَ کایاں رواں اور پروگرام ءِ واسطہ ما پہلا رندی اتکگاں۔ ایشاں چہ پیسر پروگرام من ہوسٹ نہ کتا تربت ءَ، بلے منی، ما وتا باز خوش نصیب سمجھاں کہ 2 مارچ ءِ روچے من اے اپارچونیٹی دئیگ بیتا کہ ما اسٹیج سنبھالاں اور منا فیل بھی کہ باز ایکٹیو آڈینس ایں، باز زبردست کراؤڈ ایں، انچیں کراؤڈ منی جنتا دگہ نیما نہ دیستا دگہ جاگہا۔ اور منا باز خوشی بئیگے، باز وشی ملگے کہ ما دا وتی مردمانی گونا بلوچ کلچر ڈے سیلیبریٹ کنگا۔ جی ہو، مرچی منا آئیڈیا نہ بیتگ ادا بھی مردم سک باز منا دوست دارا، ادے مردمانی دوستی ایں، محبت ایں، مہر ایں کہ آرٹسٹانی باز عزت کن ادے مردم۔ اور من ہمے گوشگ لوٹاں کہ شمے پروگرام ما مدام چاراں اور ما شمے واسطہ مدام نیک دعا کناں۔ اللہ شمارا مدام کامیابی بدا اور مدام ہمے وڑ سکسیسفل بکا۔ آمین۔ انو ادا میوزک پروگرام بوگا، میوزک پروگرام ءَ نامداری گشندہ اتکگاں، ادا سوت جنگا ہاں۔ ما اشانا پروگرام و کلچر ڈے بابت جست کنیں کہ اے تو تربت ءَ اتکگاں، آیانا چو لگگا ہیں۔ من بلوچانی جاشک و کرمانے۔ اے ڈگار ملک، تربت مئی ملک بجادگے، جادگے لیلا۔ اے ڈگار ملک، تربت مئی ملک، تربت مئی ملک بجادگے لیلا۔ Thank you کدروشیا پوائنٹ، اور میں یہی کہنا چاہوں گی کہ جو لوگ مجھے پسند کرتے ہیں، یہاں پہ آئے ہیں، ان کا بہت بہت شکریہ کہ وہ مجھے دیکھنے آئے ہیں، مجھے سننے آئے ہیں، اور انہی لوگوں کے لیے، یہی لوگ ہمیں سپورٹ کرتے ہیں تو ہم اتنا آگے جاتے ہیں، اور انہی لوگوں کی وجہ سے ہمیں سنا جاتا ہے، یہی لوگ ہمیں سنتے ہیں اور یہی ہمیں سپورٹ کرتے ہیں، تو آپ سب کا بہت بہت شکریہ۔ منتواراں کہ شما منا توار کتا، ہر وہدا منا توار کناں مکائیں۔ آیاں لازم اور باز وشی بیگیں کہ اتکگاں ادا پرفارم کناں، مردم گوشدار۔ تربت ءَ ما باز رندا اتکگاں، ساری ءَ ہم اتکگاں، کسانی ءَ ہم اتکگاں، یعنی باز رندا ادا بلوچستان ءَ من گیشتر اگاں اتکگاں، گڑا تربت ءَ گیشتر اتکگاں۔ مستریں سپورٹ منی اے بوتگ کہ منی حوصلہ زندگ بوتگ، ہمیشہ منا حوصلہ کنگی بوتگ کہ دیما روگی ایں، اوشتگی نہ ایں۔ انی الحمدللہ شمے دیما شمے محبتانی باز منتواراں کہ اے مقام ءَ ما اتکگاں، مردم گوش داراں، اپریشیٹ کناں۔ حکومت ءَ من اے گوشی کہ وڑی ایونٹ اولی گپ ایشی ادا میوزک کلاسز، ادا اچھی مطلب میوزک کلاسز ارینج بکن حکومت، تاکہ ادا ہستے ادا باز آرٹسٹ ہستے، سک باز آرٹسٹ ہستے ادا۔ آ ٹیلنٹ آستے سے دیما کایاں، آن آئین سہولت ملی، آ دیما کایاں۔ حکومت ءَ صرف یکیں ہمچیں ہستے کہ کلاس تے کہ ادا مطلب میوزک کلاسز نہ بوگا شری سرا، ادا میوزک فیسلٹی کم، ادا پروگرام مطلب دیر ہم بعد بھی بلائیں بلائیں۔ سو مطلب آ بکن اے وڑ پروگرام باز۔ درست چی پیسر کیسے ما شمئے منت گریں گدروشی ءَ، پرچہ کہ گدروشی ءَ منی خیال ءَ ما وت یک فالوور ءَ، ما پیج لائک کرتا، فالو بھی کرتا، اور میکسیمم شمئے کہ ہرچی پوسٹ وغیرہ کائیں تے ما پوسٹانی سرا ما چاریں، ماشاءاللہ باز زبردست کار کنگ ءَ، اور شمئے لک لک منت وار کہ من ایک لائک سمجھگ ءَ کہ شما وتی اے چینل سر من زورگ ءَ۔ اور دومی کیسے کہ تی سوال ہے کہ منی مطلب شاید چنچومی رند ادا، ما بیسیکلی پنجگور ءَ یو، ما پنجگور ءَ جاہ منندے اور تربت ءِ تہا مطلب تربت ظاہر ہے فیملی ٹرمز وغیرہ چیز ہستن، بلے آ حوالے باز آتگوں۔ منی تربت ءِ تہا ایونٹ منی اول اولی ہے کہ مطلب ادا باقاعدہ آتگوں تو گوتی بینڈا پرفارم کرنا۔ ٹوٹل پاکستان ءَ، پاکستان چہ، مطلب بلوچستان ءَ، بلوچستان چہ ڈن پاکستان ءِ مزن مزن شہراں کرتا، بلے مکران ءِ تہا منی یک ٹوئیں خواہش بوتا کہ تربت ءِ تہا منی یک ایونٹ ٹی وی، پرچہ کہ تربت ءِ بارے میں باز اشکتا، مہرانی جاگہ ہیں، تربت ءِ مردم سک باز آرٹسٹ لور ہیں، تو مرچی کہ میں پرفارم کو، مطلب، اے دوریں گپ راست تھا، بلکہ چاہے چہ گیشتر، بلکہ باز من وشی وشی مومنٹ تھا من رس۔ لک منت وار تو گدروشی پوائنٹ ءَ سر ٹائم the. سلامت باتی اور گدروشی ٹیم ءَ یک وقت پدا مبارک باتی، باز زبردست کار کرنا ہے۔ Thank you. Thank you. مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔